ناظم ميرپورخاص جي هنگورڊو شهر ۾ قتل ڄاڻايل نوجوان جي قبر ڪشائي بعد ڪيل پوسٽ مارٽم جي رپورٽ ٽي مهينن بعد جاري ڪئي وئي آهي. تفصيل معلوم ڪندا طالب شر خان جي طالب. جي بلڪل توهان کي ٻڌائيندو هلان ته سنڌڙي ٿاڻي جي حد هنگورڊو ۾ ڪجهه مهينا اڳ نوجوان شڪيل شر جي خودڪشي واري مامري پهتي شڪيل شر جي وارثن پاران چاچن پاران جيڪو بشير شر ۽ سندس ڀيڻ ۽ ٻين سوٽن پاران جيڪو آهي قتل جو شڪ ظاهر ڪيو ويو هو جڏهن ته سندس لاش پکي مان ٽنگيل سندس ئي گهر مان هٿ آيو ۽ هنن اهو شڪ ظاهر ڪيو ته کيس هن کي زهر ڏئي قتل ڪيو ويو آهي ۽ لاش پکي ۾ ٽنگي ڊرامو رچايو ويو آهي، انهي شڪ جي بنياد تي اهڙي درخواست عدالت ۾ جمع ڪرائي، عدالت پاران جيڪو آهي ميڊيڪل بورڊ جوڙڻ جو آرڊر جاري ڪيو، جيڪو لمس ميڊيڪل بورڊ پاران ٽي مهينا اڳ قبر ڪشائي ڪري لاش جو پوسٽ مارٽم ڪيو ۽ قبر ڪشائي ۾ کان پوء ٽن مهينن کان پوء جيڪا رپورٽ جاري ڪئي وئي ان ۾ اها تصديق ڪئي وئي ته جيڪو لاش جي قبر ڪشائي ڪئي اهو شڪيل شر جو واقعي جسم باڊي ۽ جسم تي ڪنهن به قسم جا ڪو ڌڪ جا نشان يا زهر وغيره جو ڪو به اهڙو نشان موجود ناهي ۽ اصل ۾ رپورٽ ۾ اهو به ڄاڻايو ويو آهي ته لاش وڌيڪ سڙڻ ڪري وڌيڪ ان جي ڪا به معلومات نه ٿي ملي سگهي جنهن جي ڪري پوليس کي هدايت ڪجي جي ڪجي ٿي ته اهڙي معاملي جي فيئر انڪوائري ڪري وڌيڪ جاچ ڪن. جڏهن توهان کي اهو ٻڌائيندو هلان ته انهيء خودڪشيء کان پوء جيڪو آهي مختلف فيس بڪن تي مختلف ماڻهن مختلف ذهن رکندڙن ۽ سوشل ميڊيا هلائيندڙن جيڪو آهي ڪجهه سندس گهر واري ۽ ڪجهه خاندان جي ٻين علائقي پنهنجي مائٽن ويجهن عزيزن تي الزام لڳايا ته انهن پاران قتل ڪيا ويا آهن ليڪن ان مان ڪا به ثابت نه ٿي سگهيو ته کيس قتل ڪيو ويو آهي ليڪن اڃا تائين اڃا تائين اها به ڳالهه ظاهر نه ٿي آهي ته هن کي هن پاڻ مرادو خودڪشي ڪئي آهي يا خودڪشي جو ڪارڻ ڇا آهي جي.